تومب راي اه وذا جيستس اغتس كي بيبسي ميبسي لا اواز رالو ذا ذا شكا راش دوانا دي راشا خود ایک سیٹ تو شخا منا ڈاریک پہ مور سکا نہیں یارا تو خود دونا سخت کی لکی گئی یارا ہاں سیٹ تو شما ڈاریک پہ مور سکا نا ال پلین ورتا جوڑو درشما اولو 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 لا ابھی نہ لے مرا زٹاری کو اوہی زوا پر لا اے مکو راجا بار راجا بھائی